بسم اللہ الرحمن الرحیم یا ابو صالح مہدی ادرکنی الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین اللهم صل علی محمد و آل محمد واجل فرج آل محمد. سلوات پڑھو سیاں دی ذات تے بابا سے بولے درود پڑھنا بڑی اہم عبادت ہے، مل کے سلوات پڑھو اللہم صلی اللہ. ہر مجلس سے چرز کریں در آنا، کوئی نمازی کوئی روزے دار نمازی دعوے نال نہیں آگ سکتا کہ میری نماز قبول ہے، انہیں کر لینا تھوڑے تھوڑے بولے کرو ذاکرہ نال. روزے دار دعوے نال نہیں آگ سکتا کہ میرا روزہ قبول ہے. جنہ نمازی تے سوال کرے سو ہکا گل کرے سی کریم ہے قبول چا کرے، روزے دار تے سوال کرے سو بھی ہکا گل کرے سی کریم ہے قبول چا کرے. حتیٰ کہ ڈال لکھ دا خرچہ کیتا حج تے گیا تے واپس ولیا، لوگ مبارک واسطے انہوں نے آ کے مبارک نہیں تھی، وہ بھی کہتا بھائی مبارک باد چلے میں پہلے دعا کر اللہ میرا حج قبول چا کرے. ڈال لکھ دا خرچہ کرن تو بعد حج کرن تو بعد دعوے نال نہیں آکھ سکتا کہ میرا حج قبول ہے، مگر درود پڑھنا اتنی بڑی عظیم عبادت ہے ہر بندہ دعوے نال آتا ہے قبول ہے جو اللہ آپ شریک ہے. باوازے بولن صلوات پڑھو اللہ، نعرہ تکبیر تسبیح زہرا دی ابتدا اللہ اکبر تو ہوندی ہے، باوازے بولن دا کو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری. ایک بندے سوال کیتا نبیوں دے سلطان کو نو، مولا فرماؤ جبرائیل فرشتہ وزلے یا تواڈا بھرا علیہ وزلے چہرہ مصطفیٰ تے جلال آیا؟ پاک مصطفیٰ نے فرمایا سوال کریں دے تینوں شرم نہیں آئی، اے سوال تے نہیں کیتا تیرا بغض بولیا ہے، اگر سوال کیتا ہی تا غور نال سن جڑے موجود نہیں انہاں نوں ونج دس، جیڑا بندہ بھی میں مصطفیٰ دے فرمان دے تحت میرے بھرا علی نوں من ونجے او بندہ فرشتے تو افضل ہے، تو علی دا مقابلہ جبرائیل. ہاتھ بلند کر کے نعرہ حیدری اجڑ گئی نہیں سے علی دیاں تھیاں. بس اتنا ہی میں پڑھنا ہے جتنا میں پڑھ لیا. شریفان دے شریفان دے قرض ہوندن، میں نوکر آسائی میں نوکر آن، شریفان دے قرض ہوندن. صبح آیا بھائی غلام باس میرے جلسے دے شام تک ریا، حق تا بڑھن دا ہے جو میں شام تک رما، میری کوئی جنون مجبوری ہے جس وجہ تو میں جلدی ڈیوٹی پیا دینا. جس ٹائم دی میلے شروع ہوئی ہے میں محسوس کیتا ہے بڑی بے نیازی نال بیٹھے سن دیو، نہیں تھے کوئی وڈی گل کر سکیں دیئے، جو یقین ہے کہ سجاد موجود ہے، کوئی ستر ایسا نہیں جتے مالک نہ ہوئے، متا علی گل کوئی نہیں جو متا تیرے پاس سے نال سجاد ہوئے، خالق اکبر دی عزت دی قسم ہے یقین ہے جو صحیح موجود ہیں. میری ڈیوٹی اج کسی قسم دی کوئی کمی نہ ہو سی، میں برخلوص نوکری دے ساں، فقط رومن علی اکھی نال میں سید وپارے، اگر تیری اکھی دے سامنے میری سین دی چادر آئیے تو تیری ہنج بس ہو سی. خیرے تو محمد دی دھی دیونی ہے، میں تو محنت کر سکداں میں تو کوشش کر سکداں. آو بھائی جان اللہ میرے بھائی دی پوڑی بچائی مولا منظور تے مقبول فرماوے. چالی لگڑی حویلی اچ کلی رہ گئی شگرا، مدت بعد بستر بیماری تو سر چائس، وے کیا دیا دائی ماں لگی ون شہر دے بہر، اگر کوئی قافلہ پیان دو وے عراقی چون انہوں نے واقعی حسین بادشاہ دی ڈکھی دی تو انہوں دروازے ڈیٹھی تے یاد کی تی آوے سن تے سجڑن دا حال کچھ لیزا رونی دا سر چاہ دے میں دروے کے، اگر کوئی آندہ نہ بیا ہویا تے کوئی ویندہ بیا ہویا انہوں دروازے ڈیٹھی تے لے آمے میں بابے نو خات چلی سا.
ٹر پی دائی پہنچ گئی شہر دے باہر. میں تے اینے پڑھدا رہنا بھائی افضل خان, سویر دی کھڑوتی تے شام ہو گئی, کوئی شخص عراق دے راہ تے نظر نہ آیا. 1400 سال بعد اگر تینو کوئی مشکل پیش آوے تے تو علی نو سرے نہیں گل ہے نا, اے علی دی پوتری دی دائی ہے. جڑے ویلے ہوئی ہے نا شام, دائی نے بہیں ودائیاں نجف اشرف والے پاسے, بہیں ودا کیا دی, ہر نبی دی مشکل کشائی کرن والا علی. اگر اج سجنا دی خبر نس مل دی آمدن خیر دی ہووی پوتری مر ویسیا. ایک شخص عراق دے, میں نوکراں بابا میں نوکراں, ایک شخص عراق دے راہ تے ٹردو ہے نظر آیا, دائی نے حقل ماری ہے, مرد مجاہد میرا سلام ہوئی. او بھائی جان بسم اللہ, مرد مجاہد میرا سلام ہوئی. بیٹا حسین بادشاہ دی دکھی دی تینو دروازے ڈیڈی تے یاد کیتا ہے, رونا ہی تو سر چاہ تے میں دروے کیا گل آخری تے وین ہک, اے انہیں عبرت دینگل موج پائیے سا. آدھے حسین بادشاہ دی دھی تے میں گناہ گار نو دروازے ڈیڈی تے سچ دسا غازی نو خیر ہے, اجڑ گئے مدینہ چھٹ گئے وطن, حسین تم بیمار دھی ٹکائی ہے جڑی بابا بابا کر کے رون دی ہے. سجنہ نو خط لکھنا چاندی ہے, پہنچ گیا کاسے دروازے ڈیڈی تے, دائی داخل ہوئی, بی بی ایک شخص ہے جڑا عراق پیا ویندا ہے, بی بی انہوں دروازے ڈیڈی تے لے آئیاں. رائی صاحب ایک اشارہ کرنا چاہنا جنہ بندیاں دی توجہ میرے پاس سے انہوں دی ہانج بے پوسی, بی بی چھڑا سا بھر کیا دی, دائی اماں جڑا دروازے تے ٹورا وے پہلے پانی پیویندا ہے, پہلے پانی پیواں, اے جنت دی رسید, اے خط قاصد نو آ خط رسی بابے حسین نو, بی بی ٹر ونجا نہیں لاز رکے, او بھرا سر چا میں جڑے بھینا رکھ دے ہو, لٹی ہوئی سی آزادی دی حسرت چند جملے, ایک حجرے داخل ہوئی افضل خان, دو گرڑیاں چاہیے اس, پہلے ایک گرڑی نو ہان نال لائے اس گرڑی دبو سلی اس, چھٹا سا بھر گیا دی, دائی اما قاصد نو آ خط رسی بابے حسین نو, جڑی ہے نا یہ گڑڑی ہے بابے حسین نو نہیں دیونی, ایک گرڑی چاچے غازی نو نہیں دیونی, ایک گرڑی رکسی علی اکبر بھرا دے ہتھاں دے, اس گرڑی چن علی اکبر دی بنری دے کپڑے, ایو کو جاکنا ہے بنری دے کپڑے ہتھاں تے رکسی گرڑی, ایو کو جاکسی میرے اس بھین گلے نہیں جن دے پلو بتھڑ دا ہاتھ آئی. واہ بھائی واہ, واہ بھائی واہ, واہ بھائی, بی بی ٹر منجے نہیں لازا رکے, ایڈو جی گرڑی درد سڑو ایسی فیزا نو, ہوں تو سونیاں بولیاں بولیں دو سی میرا اصغر, اس گرڑی جن میرے اصغر دے چولے, ایو کو جاکسی اصغر نو چولے پوا کے, ایو کو جاکسی بھین پیا دیا, یا راندی بیمارا سی وی جائیے ہن, مل گئیاں مانتا قاصد نو, ہے قاصد سوال کیتا, دائی وانج میری سین کل پوچھ کوئی حسین بادشاہ دی نشانی, دائی داخل ہوئی, بی بی قاصد نشان نہیں منگ دائی, جی سی میں نوکر ہاں, سی میں نوکر ہاں, بی بی دی آواز بیاں دی, دائی اما قاصد نو آگ وڈی نشان نہیں ہے, زبر جد تاختو سی جیندے ہوتے میڈا بابا بیٹھو سی, نال یقود دی کرسی ہو سی, جیندے ہوتے اکبر بھرا بیٹھو سی, نال قاسم ہو سی, کانڈالے پاسوں عباس ہو سی, ڈھیر ساری میری بابے دی فوج ہو سی, مل گئیاں نشانیاں قاصد نو, ٹر پیا سورا دا قاصد مدینے, پہنچ گیا حسین کربلا, زمین مل لی علی اکبر دے نا کرائی, سورا دا قاصد سفر اچ, علی اکبر دی برات پانی بند ہویا, سورا دا قاصد سفر اچ, ابھر پیا ڈا محرم دنی تے پہ گئی زہرا دے باغ تے لوٹھی, سورا دا قاصد سفر ہے جو رومنا ہی تا میں نے دیکھیں, اس طریقے نال اکبر پرنائے ایس, سورا دا قاصد سفر ہے جو اس طریقے نال قاسم نو گانا بتا ایس, سورا دا قاصد سفر ہے جو عباس دے بازو بیٹھا چون دائی, سورا دا قاصد سفر ہے جو ایلی اسگر دی قبر بیٹھا بنین دائی, سورا دا قاصد سفر ہے جو میں تا انہیں بڑھتا رانا لاؤں لکھ مار مار کے تھک پیا,
72 ਚ 71 ਮਲਾ ਲੁੜ ਗਿਆ, ਕੱਲਾ ਬਚ ਗਿਆ ਜ਼ੈਨਬ ਦਾ ਭਰਾ। ਕਹਿ ਵੇਲੇ ਮਲਾਵਾਂ ਦੀਆਂ ਲਾਸ਼ਾਂ ਦੇ ਰਵੇਦਾ ਹੈ, ਵੱਧ ਉਜੜੇ ਹੋਏ ਬੇੜੇ ਦੇ ਰਵੇਦਾ ਹੈ, ਵੱਧ ਅਸਮਾਨ ਦੇ ਡੇ ਕੇ ਆਦਾ, ਤੂੰ ਦੱਸ ਕਿਹਦੇ ਗਿਣ ਮੰਨਾ ਜ਼ੈਨਾ। ਸੁਗਰਾ ਦਾ ਕਾਸੇ ਟਿਬੇ ਕਰਬਲਾ ਤੇ ਪਹੁੰਚਾ, ਇੱਕ ਸਿਪਾਹੀ ਕੋਲ ਪੁੱਛਿਆ, ਇਹ ਕੌਣ ਪਿਆ ਮਰੀਂਦੇ ਜਾਂਦੇ, ਬਚਾਉਣ ਵਾਲਾ ਕੋਈ ਨਹੀਂ। ਸਿਪਾਹੀ ਹੱਸ ਹੱਸ ਕੇ ਪਿਆ ਦੇ, ਕੋਈ ਗਰੀਬ ਹੁਸੈਨ ਹੈ। ਆਪਣੇ ਅੰਦਰ ਸੋਚ ਕੇ ਆਦਾ, ਉਹ ਹੁਸੈਨ ਨਹੀਂ ਹੋ ਸਕਦਾ, ਮੈਨੂੰ ਤਾਂ ਮੈਡੀਸਾਈਨ ਆਖਿਆ ਹੀ ਜ਼ਬਰਜਦ ਦਾ ਤਖਤ ਸੀ, ਨਾਲ ਅਕਬਰ ਨਾਲ ਕਾਸਿਮ, ਇਹ ਤਾਂ ਬਹੁਤ ਵੱਡਾ ਗਰੀਬ ਹੈ। ਇਹ ਸੋਚ ਕੇ ਰਸਤਾ ਬਦਲਾਇਆ। ਇਸ ਤਮਹੀਦ ਖਤਮ ਤਾਂ ਮੈਂ ਪਹਿਲੀ ਸਤਰ ਮਸਾਹਿਬ ਦੀ ਪਿਆ ਪੜ੍ਹਦਾ, ਆਪਣੇ ਅੰਦਰ ਸੋਚ ਕੇ ਆਦਾ, ਤਾਂ ਉਸ ਇਮਾਮ ਨੂੰ ਖਤ ਵੰਜੜੇ ਬਣਾਏ, ਜੈ ਹੈਮਾਨ ਨੂੰ ਚੱਬ ਕਦਾ ਨਹੀਂ ਮਾਰਾ। ਇਹੋ ਕੋ ਜਾ ਕੇ ਚਮੇਡਾ ਹਮ ਨਾਮ ਜੋ ਪਿਆ ਮਰੀਂਦਾ ਹਾ, ਪੁੱਛੇ ਤਾਂ ਜੋ ਕਿਹੜੇ ਜੁਰਮ ਚ ਪਿਆ ਮਰੀਨਾ। ਇਹ ਸੋਚ ਕੇ ਵਾਪਸ ਵਲਿਆ, ਇਮਾਮ ਦੇ ਸਾਹਮਣੇ ਆਕੜਾ, ਮੁਸਾਫਿਰ ਅੱਲਾ ਰਾਸੀ, ਗਰੀਬ ਜ਼ਈਫ, ਪੁੱਤਰਮ ਹੋਇਆ ਬਿਰਾਮਮ ਹੋਇਆ, ਮੇਰਾ ਸਲਾਮ ਹੋਵੀ। ਇਮਾਮ ਕਬਜ਼ੇ ਤਲਵਾਰ ਤੂੰ ਸਰਚਾਇਆ, ਯਾ ਅਲੀ ਹੁਸੈਨ ਰੋਣ ਵਾਲੇ ਅਮਾਨਤ ਤੇਰੀ ਆਵਾਜ਼ ਤੇ ਬੈਠਾ ਜੀ ਨਾ, ਤੂੰ ਆਸੇ ਖਤ ਦੇ ਸੇ, ਮੈਂ ਜ਼ੈਨਬ ਕੋ ਸੁਣ ਕਾਸੇ ਦੀ ਆਵਾਜ਼ ਪਈ ਆਉਂਦੀ ਹੈ, ਤੂੰ ਬਹੁ ਗਰੀਬ ਹੈ, ਮੈਂ ਉੱਚੀ ਸਹਿਣ ਦਾ ਕਾਸੇ ਦਾ, ਕਹਿੰਦਾ ਕਾਸੇ ਦੇ ਮੈਂ ਅਕਬਰ ਦੀ ਹਿੱਸੇ ਦੀ ਬਹਿਣ ਦਾ ਕਾਸੇ ਦਾ। ਇਮਾਮ ਦੀ ਆਵਾਜ਼ ਪਈ ਆਉਂਦੀ ਹੈ, ਮੈਂ ਕੋ ਸੁਣਿਆ, ਮੈਂ ਵੀ ਅਕਬਰ ਦਾ ਬਾਬਾ, ਮੌਲਾ ਕੋਈ ਨਿਸ਼ਾਨੀ ਨਹੀਂ ਪਈ ਮਿਲਦੀ, ਮੈਂ ਕੋ ਮੈਡੀ ਸੈਣਾ ਗਿਆ, ਜ਼ਬਰਜਦ ਦਾ ਤਖਤ ਸੀਆ, ਨਾਲ ਅਕਬਰ ਸੀਆ, ਨਾਲ ਕਾਸਿਮ ਸੀਆ, ਤੂੰ ਬਹੁ ਵੱਡਾ ਗਰੀਬ ਏ, ਬਹੁ ਅੱਲਾ ਰਾਸੀ ਏ, ਨਾ ਅਕਬਰ ਵੀ ਅਡਿਸਦਾ ਹੈ, ਨਾ ਅਬਾਸ ਵੀ ਅਡਿਸਦਾ ਹੈ, ਰੋਵਣਾ ਹੀ ਤਾਂ ਸਰ ਜਾਦ ਹੈ, ਮੈਂ ਰੋੜੇ ਕੇ ਇਮਾਮ ਦੀ ਆਵਾਜ਼ ਪਈ ਆਉਂਦੀ ਹੈ, ਲਾਜ਼ਾ ਪਹਿਲੇ ਆਵੇ ਆਲਾ ਸ਼ਾਰਾ ਲੱਗੇ ਚਵਾਏ।